الله أبو بكر. إزي دمت سنة بوان إرترا راديو أسرناي. تاريخن بهلن سنة طبابن وقعن لمدن حبرة السب حزب إرترا نحدثو. كبران تخاتلتي مدبنا إزي بأير زفنو راديو ويستر 94.9 FM إيو قدام كأ راديو أسرنا نمل علم بإنترنت أسرنا بسينيتنا.com يمحلالف لومي قدام 13 هجي بناي لندن أونتاريو كندا أقصى ساعات لك ساعة 4 دقائق سناي معلتي سناي مكتتال. كبران تخاتلتي مدبنا لومي قدام راديو أسرنا فلي مدب عبد الله أبو بكر دونيشن إلى مديباس لزلا درجة جميرنا حساب نود بناي عبد الله أبو بكر موسيقى كنساوتنا جن عبد الله أبو بكر مني كبر سنة بباوي إرترا عبد الله أبو بكر أمجرشا 4 أب كتما أسمرا أب زوبا قزا برهانو توليدو عدميونو تمهرت مسا خلقا أب جامعاني عرب بقانقو عربية تمهرت وديو دحريو ناب كال تمهرتتات مستقد صلي بشحن 900
سوسان شدشتن مس محبر تياتر أسمرة كم درافاي مزام والمصواع نيروني زربا أبي هون زرخبا تبل مساتي زيمو بدرفي جمري صنيحلو غزي خيوسده ግን ኣብ ሙዚቃ ብምስጋር ዝተፈላለዩ ሙዚቃ እናተጫወተ ዝተፈላለዩ ዜማታት እናውፅአ ንዝተፈላለዩ ገዳይም ደረፍቲ ዝተፈላለዩ ግጥምን ዜማታትን ዓዲሉ እዩ ገለ ካብኡ እምበር ኣብ 1966 ምድረ ሰማይ بمجزأتي خمعنق صبيبات تخلا نهزب إرترا أفو تلقيمو عينو تعميتو إذنو تلخيخو خلو نزامن النت إرتراوي أب زفر حلو درجة بتسحو أب قتلت أم محضرتي أم مأسرتي أب سدت مسبت صحي بتيزي زيماناي فقر جيركا ناي ولاد جيركا كمي جيركا تسقمكا خمتقلص زنبركا اسكي بتي وري زنبري عبيد راسن كإلان مرح مدب أرعى بلاي نقرب خلو نكتاتل كبران تخاتاتلتي مدبنا يا ريتا تكنيك بزوحي قوانا فنلو مخنياتو يجا يخلق علي نيبلكوخا أمبي شجر كوين النمبر قلعتك خأبي ناتكا فقرقنا قبل بي مسودقي زرئي النسينا إني أخو تجأنيعي نازل درسات زقربي عبد الله أبو بكر على يسينا بسقع حميمي أجو خذ بلا نسينا فتسيمي تسفى مسكورات كون عخا خدلي كابشابو جميرة سأنكم برعقلي سمعني نمن دي خادر بخاني فقري حدرها سقاي أخلني كم دي لا تتصاوتنا تبره تسفخوني
فقري حاضر خاص غياق حوي حاضر خاص غياق ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ መደብና እምበር ሎሚ ፍሉይ መደብ ናይ ዓብደላ አቡበከር ኢልና ዝፀዋዕናዮ ምኽንያት ኣብ ዝሓለፈ ወርሒ ዓብደላ ቁርብ ሽግር ኣጓኒፍዎ ኮላሊቱ ፈሺሉ ቅድሚ ኮላሊቱ ምፍሻሉ ግን መበል 50 ዓመት ኣብ ሙዚቃ ዓለም ዘሕለፎ ተመክሮ ናብ ዓለም ዘይሩ ምስ ኩሉ ኤርትራውን ኣፍቃሪ ሙዚቃን ተራኺቡ እቲ ናይ 50 ዓመት ተመክሮኡ ከዓ ካበይ ናበይ ከም ዝመጽሐ ተመክሮኡን ሕጂ ዘሎ ሃለዋትን ምስ ህዝቢ ንምርኻብ ወሲኑ ነይሩ። ግን ፍቓድ እግዚኣብሔር ኩሉ ክህደሞን ክተርፍን ስለ ዘይኽእል ኮላሊቱ ፈሺሉ ሪሃብቴሽን እናተሓጽበ ይነብር ኣሎ። ሕጂ ዓብደላ ንህዝቢ ኤርትራ ከም ይትባረኽ መጠን ሕጂ ኣነ ክዛረብ ከለኹ ሓደ እግረይ ናብ ጉዱጋት ሰዲደ ሸምጊለ ስለ ዘለኹ እሞ ኣብዚ ግዜ እዚ ንድሕሪት ተመሊሰ ክዝክር ከለኹ
عبدالله ملوء عدمي مساي تقوعيزو نعبدالله أتبغي اسفلتو موسيقى ني عالم قنقة موسيقى نهيوت مقبي موسيقى نهي منفس دستا موسيقى بحرياوي أوش تود سبالو أبتفترو بحريات كالو موسيقى كسانتيو موسيقى سلامي موسيقى فقري موسيقى مكببار بلكع مالكو عندها تلتقيم قالو عبدالله خاء بلكع ملكعو تتقيمو كاب جزي يقول عنتو نرأسو تاتي النابلة خلو بتمكرو نت موسيقى انا ارترا خاء تاتي يبل سلزنبري حركت كت النابلة انا مهارن انا تمهارن نموسيقى نابتي زلعل الترر أبصحي ويو عبدالله كموسيقى طرح قلتو زي خونكس عبدالله مني كم سب انت هو يا عبدالله تبايو خي كميو لعلى السوسة عمتي أنا عبدالله زفلتو زبزح قزي خاء مسيئة واعزة علم مكرتن طعمتن كتكون نزهر كوينا ولا بسبب قزي مس بعل عبدالله منبر مس ملأخت منبر مالتيو عبدالله مس من نفطر ود سب كاب تحتي حساب لعلي بزي وقن عليت هيمانوت أفالالاي تخبابيرون تفقيرون كنبر زق الحلال سب هدوء رجوع عو إلو زي الزارب نزارو حي أبسوس عمت نلعلي حنت معلتي حنت دقيق حنت قلق كيف تخسم كاب أفوق توتس سمعي فلتن أبرئس زخاء لوا لقاس سبا خبارن أفكارن وفي سعرين سلازي عبدالله أبو بكر كاب عمباباتات إرترا فرا أمريرو معار أكيبو نهزب إرترا ولا لا موزيكوز مقبيو سلازي عبدالله كندليون كنبهقون هرر كنملو خلنا منفسنا زهد زرهره زستامر حدقتات زقبر لو هاز فتر موسيقاتات انما قبي يعبينا سلازي ابتن حنا نزدلنا له معرم ولا لا موسيقى سلازي ما قبلنا ابتي حجخي نعنان اجابهرن زدليلو زلو اوان كم نبي كن عسلو يقبع مبار اتا مخفتي ناي راديو أسرنا موسيقى عبدالله زدرسان زبركتاني اتا هايل هالتا فقرخي اتبل انسترومنتال موسيقى نمجمرا جزين علم كزور اب شاتل تتصواتاي مبار عبدالله استفلا ليو زي ماتات سلز درسي اسكي عبدالله بيناي كونيتات ناي تسموا نحلنا قالو وان حليفو اتبل اتهلبخات مس زي ما نحيل قبرو دراسيا عبدالله أبو بكر اتي ارنجمنت ناتا كساب كندي زلع عليه مخانو خا اسكي نكتاتلا قريتا تخطاتلتي مدبنا مكم كم تزحسبكا اخونا يخليني يخلو مزحنا تكنيك شجرات اقواني فني استديو دارقا سبدي بالله بيناي اتصنحتني كل مكسرات
تحاويش عندي ግን ክፍትኔ ክቡራትን ክቡራንን እምበኣር ከምቲ ኣቐዲሜ ገሊፀዮ ዝነበርኩ እስከ ናይዛ ዜማ ደራሲ ዓብደላ አቡበከር
فقري طعمي فقري نختنبر حجزك هبوب دراسي عبد الله أبو بكر نيزا زي مازيئة ميلودي تمشي هايلو قبرو زدنا أرنجمنت عبد الله أبو بكر كبرن مسجانا عقدكم يقول كبران تخطاتلتي مدبنا مجم كل جزء كمتي تحسبون تدليون مركب تسجمن ديو ናይ ቴክኒክ ጉዳያት አጓኒፉና ኣሎ ንቃሎ ሰለና ዝኾነ ኮይኑ እዛ ክትሰምዑዋ ፀናሕኩም ዋን ሓሊፉ እትብል ኣዝያ እትማርኽ ፍቕሪ ክሳብ ክንደይ ከቢድን ሓያልን ምዃኑ ፍቕሪ ህይወት ምዃኑ ፍቕሪ ክትነብር ይሕግዘካ ምዃኑ ፍቕሪ ንመስዋዕትነቱን ቁሩብ ገብረካ ምዃኑ ኣዝያ እትምስጥን እተሓሳስብን ድርሰት ናይ ቃላት ድርሰት ናይ ሙዚቃ ከም ፀባን ማይን ዝተዋሃደ ማራኸሎ أوزفكرك عبد الله حوي بسمين بسم كلهم تخاتاتلتي موزيكا نافكرتن بسم كله هزب إرترا خويني محت يوردلك فتعرف كل عالم سلالو يحبكا نابلكو كتسحق كتتصوت تمكرخا ختكافلنا اتن المازاوي زخنا أصابعتك نأزانا كفيتن نلبنا نأمرنا كهدانا كفقرنا كتحقاقفنا إجابهر عدمنت عناني هابكا يا حبيب الشعب عبد الله أبو بكر إن شاء الله تعيش زمن بحاله كبران تخاتاتلتي مدبنا اتا بسوسان شعتن امتمرت زقمت زرعي درس باند تبل بديسبيلنهم بأكادادنهم
ብቫን ብቀይሕ ጽሑፍ ዘርአይ ድረስ ባን ዝብል ዘለዋ ኣዝዩ ዘመናዊ ዝኾነ ኢንስትሩሜንታል ናይ ሙዚቃ ዝዓጠቑ ንሙዚቃ ናይ ትግርኛን ናይ እንግሊዝን ክብ ኣቢሎም ዝፃወቱ ዝነበሩ ህዝቢ ብምፍቃሮም ከዓ ኣብቲ ንጻዕዱ ጥራሕ ተወኒኑ ዝነበረ በዓል ኩዋ በዓል ሄለኒ ክላብ በዓል ዩነር በዓል ካራቫን በዓል ፒካዲሊ ንመንእስያት ንኣጋይሽ ንቱሪስት ብምጽዋት ኣዝዮም ይማርኹ ነበሩ ካብ ግዜ ንእስነቶም ብግብረ ገብነት ተኾስኪሶም ዝዓበዩ ስለ ዝነበሩ ከዓ ብጠባዮም ኣዝዮም ንኡዳት ነበሩ ሓደ ካብኦም ከም ፀሓይ ዝንፀባረቕ ብኩሉ ዝፍቀር ኩሉ ዘፍቅሮ ዝነበረ ከዓ ዓብደላ አቡበከር ነበረ ክቡራንን ተኸታተልቲ መደብና ከመዮ ምሳሌ ኣበው ወሃብ ጸባዶ ይኽላእ ማጨባ ዝብሎ ንዓብደላ ዝኸውን ዓቕሚ ስለ ዘይሰኣነና ኩሉ ሰብ ጸጸር እንተዝድርብሲ እምባ ምሰርሐ ከም ዝብሃል እታ ነንእሽትለይ ነበርክታ ንዓብደላ ግን ደጀን ክኾኖ ስለ ዝኽእል እቲ ነፍቅሮ ሙዚቃ ቀጻሊ ክኸውንን ክተባባዕን ዓብደላ ብሙሉኣቶም ስነ ጥበባውያን ኤርትራ ኣብ ዓለም ዝርከቡ ንዓብደላ ከም ነህቢ ዓሲሎም ኣሎ ድሮ ኣብ ዝተፈላለየ ስቴትስ ናይ ሕብራት ኣሜሪካ ሸዋት ክግበር ጀሚሩ ኣሎ ኣብ ኤሮጳ ኣብ ሚድል ኢስት ኣብኡ ኣብ ሙሉእ ዓለም እውን ክግበር እዩ ስለዚ ኦ ክቡር ኣፍቃሪ ሙዚቃ ህዝቢ ኤርትራ እነሆ ዓብደላ እምበኣር ካብኻ ዝጽበዮ ተስፋኻን ሓገዝካን በዚ ዝስዕብ ኣድራሻ ጌርካ ክትልእኽ ትኽእል ኢኻ ዓብደላ አቡበከር ናስር ሲቲ ባንክ ሮቲንግ 254 ባዶ 76 116 ACC 639 City of Code City United States 33 ብዝበለጸ ግን ነስፔሊኑን ነቲ ሓበሬታ ብልክዕ ክትረኽቦ ምእንታን ኣብሲኒትና.com ሬድዮ ኣሰርና ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ክብርን ምስጋናን ንዓኻትኩም ይኹን ክቡራንን ተኸታተልቲ መደብና ሓፀርቲ መልእኽቲ ናይ CHRW 94.9 FM ሬድዮ ዌስተርን ስለ ዘለዋና ብኽብረትኩም ንዕን ተኸታተሉ ምሳና ጽንሑ ኢኹም መልእኽትታትን ሙዚቃን ናይ ዓብደላ አቡበከር ክህልወና እዩ ሓፀርቲን ደቂቕ Wait, why are you crying? You missed your favorite show on CHRW? It's the worst day of your entire life? Relax, wipe your tears, we've got you covered. 94.9 CHRW Radio Western presents archive recordings of all of our programming, so you never have to miss a show again. It's super easy. Just head to the program guide at chrwradio.ca and click on any show you'd like to stream, download, or listen to 100 times if you really want. You can breathe easy knowing you have access to every minute of your favorite CHRW programming. No need to thank us. That's CHRW's archive programming, only available at chrwradio.ca. Here at Radio Western, we love live music.
Bands and musicians are always coming through our studio and playing some sweet tunes for us that go live to air. Tune in to the Top 30 Countdown on May 20th at 11 a.m. to hear Fun Fact. Hope you're ready for some jazz, blues, and funk rock all in one. Live to air on Radio Western. Local music, new music, great music. ክቡራትን ክቡራንን ጽኒ ኢልኩም ስለ ዝሰማዕኹምና ክብረት ይሃበለይ ይቐኒለይ ፍቕሪ ኣብ ኩሉ ንበሪ ሙዚቃ ንኹሉ ጠማሪ ሙዚቃ ንኹሉ ኣህዳኢ ሙዚቃ ትንፋስን ህይወትን ተፈጥሮ እዩ እምበኣርከስ ከምቲ ኣቦና ኣዳም በይኑ ክነብር ስለ ዘይኽእል እዛ ምቅርትን ጽብቕትን ጥዕምትን ዝኾነት ዓለም ከዓ በይኑ ከስተማቕራ ስለ ዘይኽእል ፈጣሪ ኩሉ ዓለም ካብ መሰንገልኡ ዓጽሚ ወሲዱ ንኣዴና ሔዋን ፈጠረሉ ኣቦና ኣዳም ምስ ረኣያ ከዓ ፍሽኽ በለ ፍቕሪ ከዓ ጥዑም ምዃኑ እንሆ እቲ ዝበጽሖንካ በጺሕዎ ኣሎ እቲ ዘየንድዶ ከዓ ዘንድዶ ዘሎ ከዓ የንድዶ ኣሎ እቲ ዘይበጽሖ ከዓ ክረኽቦ እዩ ግዚኡ ዝጸበ ፍቕሪ ግን ህይወት እዩ ስለዚ ፍቕሪ ንቡር ኮይኑ ክነብር ካብ ውሉድ ናብ ወለዶ መተኣሳሰረ ኮይኑ ምእንታን ክቕጽል ምክሓሕድን ምጥላምን ምጽላእን ምፍልላይን ዘይብሉ ቃል ኪዳን ተማሃዘ እምበኣርከስ እዚ ክቡር ዝኾነ ቃል ኪዳን ዝተፈላለዩ ፈንጠዝያታት ዝተፈላለዩ ባህልታት ነናትሎ ዓብደላ አቡበከር ከዓ ንዓና ንኤርትራውያን ክንኩርዓሉ እንኽእል ክንሕበነሉን ክንመሰጠሉን እንኽእል ባህሊ ኣውታር ቅኒት ገይሩ ኣውፂኢልና እዩ እዚ ባህሊ እዚ ኣነ ዝፈልጦ ጥራሕ ኣሽሓት ሰባት ቃል ኪዳን ከኣስሩ ከለዉ ብዲስኮ ይኹን ብሙዚቃ ይኹን ብኻልኦት ድምፃውያን ደረፍትን ወቕዓቲ ሙዚቃን እናተሰነየ እታ ዘይትበሊ ኣዝያ ማራኺት ዝኾነት እትምስጥ ድርሰት ናይ ዓብደላ አቡበከር ዜማ ናይ ሃይለ ገብሩ እስከ ንስማዕያ ዓብደላ አቡበከር ሩሕስ ጋማ በዚ ድምፅና ካደውፃእኻዮ ምሂዝካ ክንደይ ሰብ ቃል ኪዳን ተሓጒሳ ሩሕስ ጋማ ሩሕስ ጋማ
ርሑስ ጋማ ርሑስ ጋማ ይግበረልኩም ዓብደላ ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን ክንደይ ሰብ ቃል ኪዳን በዚ መሳጢ ዝኾነትን ቃላት በዚ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ መደብና ኣብዚ ኣጋጣሚ እዚ ኣብ ቶሮንቶ ሎሚ ምሸት ዝግበር መርዓ ናይ ሩት ዓለም ገብረ ክርስቶስ ኣዲኣ ኣስቴር ተክለ ብርሃን መርዓዊ ማይክ ጆርጅስ ቺኮቲ ኣደ መርዓዊ ኤልሳቤጥ ነዚ በዓል እዚ ቃል ኪዳን እንዳኣሰረሉ ዕለት ኣብዛ ኣጋጣሚ እዚ ነዛ ደርፊ እዚኣ ገጸ በረከት እናቕረብኩ ርሑስ ጋማ ይብል ዓለም ገብረ ክርስቶስ እንኳዕ ኣበባ ጓልካ ራእየካ ኣስቴር ተክለ እንኳዕ ኣበባ ጓልኪ ኣርአያኪ ንኹልኹም ስድራ ቤትን ዕሩኽትን ፈተውትን ከዓ ርሑስ ጋማ ይብል ሬድዮ ወዲኤ ገዛ ኸይደ ክዳነይ ቀየረ ከዓ ክርክብ ንቶሮንቶ ድራይቭ ክገብር እሞ ርሑስ ጋማ ብላ ኣለኹ ክቡራትን ክቡራንን ንዓብደላ ኣቡበከር ዶኔሽን ምግባር ሲቲ ባንክ ሮትዲንግ 254 ብዝበለጸ ሓበሬታ ከዓ ኣብ ሲኒትና.com ከምኡ ከዓ ኣብ ኣሰርና ፌስቡክ ሓበሬታን ኣድራሻን ቀዲሕኩም ነዚ ህቡብ ስነ ጥበባዊ ሞራል እንህበሉን ኣጆኻ ንብለሉን ጸባኻ ሰቲና ኢና እሞ ማጨባኻ ሲ ኢድና ንዘርግሐሉ ጊዜ ኣኺሉ እዩ ክንብለካ ኢና ይብሉሉ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ መደብና ደቂቕ ናይ ዌስተርን ዩኒቨርሲቲ መልእኽቲ ስለ ዘለዋና ብኽብረትኩም ንዕን ተኸታተሉ ኣሰናዳእን ኣቕራብን ሓውኹም ይትባረኽ ገብረ ትንሳኤ Knock, knock. Who's there? Interruptive marketer. Interested in grabbing the attention of others with mediocre jokes and marketing tactics? Want to sharpen your social media skills?
heighten your volunteer experience. CHW is recruiting for our marketing and promotions team, and we're offering great experience in promotional events, sponsorship recruitment, social media, promotional writing, and graphic design. Come by the station in room 250 of the UCC or visit us at chrwradio.ca for more details. Be part of the growing art scene at Western and in the London community. We promise we won't interrupt you. يغنى لي كبرات كبران كبرات كبران ተኸታተልቲ መደብና መቸም ብዛዕባ ዓብደላ ተንቲንካ ዝውዳእ ኣይኮነን ዓብደላ ኣዝዩ ምዝኾነ ይኹን ሙዚቀኛ ብፍቕርን ብሰላምን ብፍሽኽታን ብምትሕግጋዝን ኩሉ ዘፍቅሮ ዘይጽገብ ከም እኽለማይ ዓብደላ እቲ ኣደናቒ ዝኾነ ስራሕ ዝፈጸሞ ب1984 የማነ ገብረ ሚካኤል ባርያ ካብ ሱዳን ንስዑድያ ከኣቱ ኸሎ ካብ መጀመርያ ኮታስ ኣብ ሱዳን ከሎ ምክትታል ብምግባር ምስ ብጾት ሃዋርያት ዘመን ኣነ ኣወሃሃደ ኾይነ ይመርሖ ነይረ ኣብቲ ግዜ 1984 ወራር ናይ ደርጊ ናብቲ ዝለዓለ ጠርዚ በፂሑ ምስ ሰውራ ኤርትራ ምስ ህዝቢ ኤርትራ ሕየት ወይ ሞት ተሓናኒቑ እንከሎ ባህላዊ ወራር ብግልፂ